گانء والو! هي سيارو به گذريو ٿو وڃي ڪري، اڃا تائين ڇڙن جي شادي ناهي ٿي ڪري، جن ڇڙن کي ڪنوار نٿي ملي ڪري، جن ڇڙن کي زال نٿي ملي ڪري، جن ڇڙن جو رشتو نٿو ٿئي ڪري، مان توهان جي زال آهيان ڪري. تاڙيون ته وڄايو نه ڪري. گانء والو! هي اليڪشن ڏاڍي ضروري آ ڪري مون کي ووٽ ڏئي ڪامياب ڪيو ڪري جيڪڏهن توهان مون کي ڪامياب ڪيو ڪري ته مان سڀني ڇڙن جي شادي ڪرائيندم ڪري سڀ ڇڙا تڪڙا ٿيندا ڪري هڪ دفعو شڙي هڪ دفعو مون کي اقتدار ۾ اچڻ ڏيو ڪري مان توهان سڀني جي لاء بل پاس ڪرائيندم ڪري ته جيڪي ماء پيء پنهنجي شڙن جي شادي نٿا ڪرائين ڪري اهي سڀ جيل ۾ هوندا ڪري. ماين کان ڇا ڪندينء؟ ماين کان ميڪ اپ سستو ڪندم ڪري، ماين کان نائيٽ ڪريم سستي ڪندم ڪري، لالڙي، پونڊر، سرخي جا ريٽ لهي ويندا ڪري، ماين کان هڪڙو مهيني سر مهيني وظيفو به آندم ڪري، جنهن جي پئسن مون مايون عيش ڪن ڪري، پنهنجا ميڪ اپ وٺن ڪري، نائيٽ ڪريميون وٺن ڪري، لالڙيون وٺن ڪري، سرخيون وٺن ڪري ۽ مڙدن جي هيانء تي مونگ ڏرين ڪري. ڀلا ملڪ جي ترقي لاء ڇا ڪندين؟ ملڪ جي ترقي جي لاء پنندم ڪري اهو ئي ڪندم نه ڪري جيڪو ڪبو آ ڪري. ڇا ڪبو آ ڪري؟ هڪڙو جواب ڏئي جان مس ڇڏائي آ ڪري ٻيو سوال تيار آ ڪري. ڪتا ڪري اقتدار ۾ آئي آ ڪري اڃا مان اڃا اچان ته پوء خبر پوندي ته ملڪ جي ترقي لاء ڇا ڪبو آ ڪري. پوء نه ڪيان ته تون مان کي چئو به ڪري. اڃا آئي نه آهيان اڳ ۾ ڇا ڪندينء ڪري. لکن لعنت ٿي ڪري. ڀلا توکي ئي ووٽ ڇو ڪيون؟ اليڪشن ۾ مان بيٺي آهيان ته مان کي ووٽ ڪندين نه ڪري. نشان ڪهڙو اٿئي ڀلا؟ مان جو نشان پنجن هزارن جو نوٽ آ ڪري. اهو ڀلا ڇو؟ سڀن نشانن کي بنڊ آ ڪري. ماڻهو پئسن کان شتا لڳا پيا آهن ڪري. ماڻهو پئسا ڏسندا نه ڪري. ديد اتي ئي بيهجي ويندين ڪري. پوء گمراهه ٿي ڪري ٺپو پئسن جي نوٽ تي هڻندا ڪري. وڏي سياڻي آ ڀرڳڻي. الائي متان نه مڃي سوتلي منهن آ ڪري. ادي حميد کي پنج ڌيئر هين نه. هاڻي به ته پيٽ سان هئس نه جوڻس. ها ٽيون ڏينهن ڄڻيائين نه ڌيء. ڪيئن پيا چون ته پٽ اٿس پيٽ ۾. اهو مائن الايو. پيٽ سان جو ٿي نه ته ادي حميد چيس ته چي ٻار ڪير آهي. ايتريون ڌيئان ڪاڏي ڪندس. پوء هنن مائن ڪوڙ هنيو ته چي ايڪسري ۾ پٽ ٻڌايو اٿئون. زال جو علاج هن کان فروٽ آڻي. الله! چي ڇوڪري جا ٻه جوڙا سبائي قرآن شريف جي هيٺون رکرايا اٿئين ته ڄمندو ته پارائيندومانس. پوء جيڏي مهل ڊليوري کان وڃي پئي نه مائي ته ٻڌايائونس. ڪاوڙ مون گهرون اٿي هليو ويو. بس ادي الله جي هٿ ۾ آ نه. ماڻهن جي هٿ ۾ هجي ته زائفان ته رڳي نر پيدا ڪن. چي جڏهين ڌيء هئي ته پوء مان کي خرچ ڇو ڪرايو؟ مان هرڀرو علاج ڪرايا. پڇا ڪر ڌيء آهي ته ماڻهو ناهي ڇا؟ جا ڌيء ڪو عيب آ؟ هو ادي، ڌيئرن جا ڏک ٿا ڏسڻا پون، ٻيو ڇا آهي. مانجي چاچي جي گهريا به مان کي سوچا آهن نه. الائي تون ڏکي آن، الائي ڪو توکون گهڻو ڪم ٿا وٺن. شڪر ڪر نڀاڳي، شڪر ڪر ڌيء جو ناڙو نه ڏٺو ٿي. مان کي ته وڏي سڪ آهي الا. چوان ٿي هڪڙي ته هجي پوء به. پٽ اٿي نه، الله جو گنج ٿي. ڌيئر پرائي ملڪي نه مان. جڏهين ماء ڪراڙي ٿيندي آ نه ته پٽ پنهنجي پوزن ۾ هوندا آهن. نوهر پرايون ڄايون هٿ ڪونه ٿيون وجهن اما، پوء اتي پنهنجي ڌيء کي سٽ ايندي آ. ڌيئر ڪو سڄي عمر توسان گڏ هونديون، اهي به ويچاريون پرائي وس. اها ڳالهه نه ڪر، آنڊرن مون ٿا نڪرن اما ٻچا، ٻئي ڪنهن کي قصاص اچي جا نه اچي، پنهنجي ٻچن کي اچي ٿو. او ڪاٿي به هوندا نه، اچي انهي مهل ماء وٽ پڄندا ته اسان جي امڙ کي اسان جي ضرورت اهي. اهو به امان جنهن کي شناس ٿئي. ڳالهه ته سڄي شناس جي آ نه. ڀرڳڻي چئو ٽ، ٽ، ما، ما، ٽو، ٽماٽو. پٽاٽو، صحيح آ کري؟ پٽاٽو نه، ٽماٽو. پٽاٽو. توکي چوڻ نٿو اچي، ڀلا چئو ٽرڙو. ڦرڙو. ڦرڙو نه، ٽرڙو. ٽ، ر، ڙو، ٽرڙو. وري چوندي مانء ته باهه لڳندء ڪري، انهي ڪري نٿي چوانء ڪري. مان کي ڇو چوندينء، مان ته توکي روان ٿو ڪرايان. مائي آن ڪنه ٻير جي ڊينگري آن، اصلي چنبڙي پئي آن. مان ٻير جي ڊينگري ئي ڀلي آهيان، توهان جيڪي چڱيون آهيو ته سڄي ملڪ کي خبر آهي. اهو هر واري ڪردار ڪشي ٿي ڪرين، توکي ڀلا پنهنجا بج ناهن ڇا پيارا؟ شادي ته مان شرع شريعت مطابق نڪاح ڪري ڪئي آ، پوء تون ڇا ڪندي وتين مان کي بليڪ مين ڪندي. ڳالهائڻ نه اچي ته ماڻهو هروڀرو انگريزي جا لفظ نه هڻي، بليڪ مين. هائو اسان کي ڳالهائڻ نٿو اچي باقي هيء مون مهل جارج بش جي ڌيء آهي. اڃا ته مانجا ڏٺل هو. جي نه هجو ها ڏٺل ته چئو به ائين ها ته اسان پرستان جون پريون آهيون. نه مان توکي ڇا چيو جو مان کي ٻير جي ڊينگري ڪئي هئي. انهي مهل وات ٿي هڻي ته خبر نٿي پوئي ڇا؟ اٿي ڪا وڏي ننڍائي لحاظ ڪرين ٿي؟ مان ڪو تنهنجي سن سرتي آهيان؟ نه تون جو ٿي مان سان جهيڙو ٿي ڪرين ته تنهنجو مطلب ڇا آهي؟ آخر چاهين ڇا ٿي تون؟ گهر جو ڪم چيومانء، بندوق ته ڪونه آئي مان جو هيڏو اچي وات ڪيو ٿي. پاڻ انڌي منڊي آن ڇا؟ ڪر نه ڪم، مانجهي بلي جيڪو آهي نه، اهو مان ڪندم، توکي ٻڌائڻ جو ضرور ناهي. هجئي جو آرڪان ته پوء مان ڇا ڪان چوانء ها. ٻيو مهينو آ شادي کي ته مون مهل اڃا ماڙي مون نه نڪتي آ. اهي انگلا مان ماء پيء جي گهر ٺهندا آهن. شادي کان پوء ماڻهو جيترو جلدي اک پٽي نه، اوترو ڀلو آ. مان ۾ ارڪان آهي، تون اونئن ئي ککريان. جهيڙي جا بهانا ڳوليندي وتندي آ ته ڪيئن جهيڙو شروع ڪيان. شادي کي اڃا هفتو مس گذريو ته اهو گرم پاڻي تي جهيڙو ڪيوئي. بلي! هن معتبر سان جهيڙو ڪرڻ تي مان کي وڏو انعام پيو ملي جو مان هن سان جهيڙو پئي ڪيان. مان پاڻي رکيو هو ڪوسو ته مان چيو وينجهان ٿي. تون جو اٿي مانجو ڪوسو پاڻي کڻي وئينء ته مان پڇا به نه ڪيان ها. انهي تي تون وري مان کي اوٺرو جواب ڏنو ته پوء تون جڏهن مانجو لحاظ نه ڪيو ته مان ڇو لحاظ ڪيان ها. پوء مان به چيم ته ڀلا وٺينس اڄ. اما، تان گهڻيون ڀينريون هيؤ؟ اسان، اسان ٽي ڀينر هياسين. چوٿين هجيو ها ته ڪهڙو وڳ لنڊو ڪيو ها. هي ادب اخلاق سکيو آن. ماء ۽ ماسين کان ائين ڳالهائبو آ، بي فضيلتا. ڀلا ڀائر گهڻا هيئي؟ ٻه هن، ٽيون به هجي ها نه ته تو جزيز جو وڳ لنڊو ڪونه ڪري سگهن ها. تون آن مرون، مرن جي خاندان مون مرن مهانڊري. مانجو خاندان برو آ، باقي تون ڀلي آن. نه مان تو جهڙي آهيان نٺر، دل ئي نه اٿئو، ڇڙي اٿو ته ٻئي کي ذليل ڪيئن ڪجي. دنيا ماء جي پيار جو مثال ڏيندي آ، اسان واري ماء جو ڀونڊو ئي اسان جي منهن تون نٿو لهي. الله سائين، ڀلا ماء مٽائڻ جو رواج ڇو نه رکيوئي؟ چئو پيء کي ته ٻي شادي ڪري، وٺو ڀلي ماء، مان به ته ڏسان توهان کي ڪيئن ٿي پيار ڪري. ابا موڪل وٺرائي ڏني ته مانء، باقي همت پاڻ ڪر. خير ته آهي، ٻوٿ تي ٻاهران ٿا وڄن ئي. ٿيو ڇا آهي؟ ڪنهن جهيڙو ڪيو آ؟ جا ڪنهن ڪجهه چيو آ؟ جا مان کي ڌار ڪر جا مان کي امر ڏي، مان هتي بيسي ٿيڻ کان نه رهندس. امان ڳالهايو آ. گهر جي نئين وڏيري پوپري خان پهرين ڏينهن کان ڪنٽرول ۾ رکيس ها ته اڄ اهو ڏينهن ڏسڻو ئي نه پوي ها. مان وڏي جڏي سان ائين ٿي ڳالهائي ڄڻ مان گهر جي نوڪرياڻي هجان. ان ڏينهن مان کي ڪچيون گاريون ڏنيون اٿئين. امان نئين ڇا گهر ڀلا. چاچي کي ته اصلي ليکي ٿي. هن اڇي مٿي واري کي ملوڪا خان جون ڌمڪيون ٿي ڏي. توسان ته اکيون هيٺ ڪري ٿي ڳالهائي نه. توکان ته معصوم آ، پر انهي گداڙي جون اکيون اسان ڏٺيون هن. پوپري، او پٽ پوپري. پٽ هي مان ڇا ٿو ٻڌان. وڏي ننڍائي تو مون هلي وئي آ. چاچا مان سان ٻئي ڄڻيون ٿي جهيڙو ٿيون ڪن. هر ڳالهه ۾ چي تون ملوڪان بڇڙي جي ڌيء آهين نه. پٽ پوء انهي ۾ غلط ڇا ٿيون چون. تون انهي جي ڌيء ته آهين نه. بيدرد زماني ۾ قوم جو جيئڻ اجايو آ الله جتي پيار جو قدر نه آ جاني جتي پيار جو قدر نه آ اتي روئڻ اجايو آ هن منهنجي ڏکيء دل جو او احساس نوان ڪنهن کي هن منهنجي ڏکيء دل جو او احساس نوان ڪنهن کي هاء دل رات ڏينهن پئي روئان جاني جل رات ڏينهن پئي روئان.